وبرڪاته. السلام عليڪم. وعليڪم السلام. سڀ کان پهريان آئون توهان سڀني جو شڪر گذار آهيان جو مون ناچيز کي هن عظيم ۽ عالي شان تقريب ۾ ڳالهائڻ جو موقعو ڏنو. اڄ منهنجي تقرير جو عنوان آهي سنڌ سڄي سون. جناب صدر اها ڳالهه بلڪل سچ آهي ته سنڌ سڄي سون آ، ڇو ته سنڌ ڌرتي اها ڌرتي آ جيڪا هن وقت بي پناهه دولت ڪمائي پئي. سنڌ ڌرتي جي سيني اندر ڪوئلو، گئس ۽ پيٽرول موجود آهي. اسان وٽ سمنڊ به پنهنجا، درياء به پنهنجا آهن. سنڌ ولين جي آ، سنڌ صوفين جي آ، سنڌ هر ان شخص جي آ جنهن جي سنڌ سان محبت آ. ان لاء ڪنهن شاعر لکيو آهي. سخي صوبو سنڌ کان زياده ڪونهي ڪو به، سخي صوبو سنڌ کان زياده ڪونهي ڪو به، سڃو پوتو سنڌ ۾ سکيو ٿيو سو به، سڃو پوتو سنڌ ۾ سکيو ٿيو سو به، خالي آيو ويو کڻي ٻيڻو ڏاجو ٻيو به، پر مهيسر پوء به خزانو کٽو نه آ سنڌ جو. پيارا دوستو! اڄ جو ڏينهن ڏسي ائين ٿو لڳي جيئن سنڌ پنهنجي اصلي ثقافت کان موٽ کاڌي آ. اڄ اسان جي هن ايڪي ۽ اتحاد کي ڏسي سنڌ ڌرتي جو روح به جرڪي اٿيو هوندو، جيئن توهان سڀ اڄ ٽوپي ۽ اجرڪ ۾ جرڪو پيا. قوم اها ئي زنده رهندي آ جنهن جي ثقافت ۽ تهذيب اجاگر رهندي آ، جنهن جا ورثو مون کي ڪراچي جي روشنين، ڄامشوري جي هوائن، حيدرآباد جي فضائن، ميهڙ جي ميندي، ميرپورخاص جا انب، موهن جي دڙي جي تهذيب، سکر جي پل، شڪارپور جو اچار، گهوٽڪي جا پيڙا، جيڪب آباد جي گرمي، چڪ جو مائو، ٿر جي گج، کپري جي کڏي، عمرڪوٽ جي لوئي، مکڻ لسي ٻاجهري جي ماني، سرهين جي ساڳ تي ناز آ، ناز آ، ناز آ. پيارا دوستو! جڏهن سنڌي جوان سفيد شلوار قميص مٿي تي ٽوپي پائي ڪلهي تي اجرڪ اوڍي بيهي ٿو ته دنيا جو ڪهڙو شخص آهي جيڪو اچي سندس مقابلو ڪري سگهي. جيئن ته دوستو! گهوٽ کي موڙ ٻڌڻ، شادي رات گهوٽ جي ماني ۾ پيهون پچائي دوستن کي کارائڻ، گهورون گهورڻ، گانا ٻڌڻ، گيت ڳائڻ، دول ۽ شرنايون وڄائڻ منهنجي سنڌ ڌرتي جي ثقافت آ. ڇا ان جي ڪو برابري ڪري سگهي ٿو؟ ڇا ان جي ڪو برابري ڪري سگهي ٿو؟ جيئن ته منهنجي ثقافت ۾ انور سائين جي ميلي ۾ سرگس جا مزا، قلندر لال جون ڌمالون، ڀٽ شاهه جي ميلي ۾ ملهه ۽ ڪوڏي ڪوڏي جا مقابلا، پهلوانن کي ٻڌل سندرا ڪير وساري سگهندو، ڪير وساري سگهندو. جيئن ته دوستو! ڀٽ ڌڻي جي مزار ۾، تنبوري جي سر ۾، شاهه جا بيت ۽ درگاهه شريف ۾ سچل جون وايون ڪير وساري سگهندو، ڪير وساري سگهندو. آخر ۾ مان سنڌ ڌرتي جي شان ۾ هي شعر چئي مان پنهنجي جاء وٺندس، سهڻي سنڌ توکان سواء، سهڻي سنڌ توکان سواء ڪنهن به سنڌي جي نه سري، خدا تنهنجو خير ڪري، خدا تنهنجو خير ڪري. تنهنجو هر ماڳ مٺو، ڏاڍو سنڌ ساڻ ڏٺو، مون سڄو سير ڪري، خدا تنهنجو خير ڪري، خدا تنهنجو خير ڪري. سنڌ سلامت، ساٿ سلامت، جيئي سنڌ. جيئي سنڌ.